بسم الله الرحمن الرحيم قل ورتوا يا أرأيتم يا خبر كيماتا إن خز الله كچرت واخلي الله سمعكم طاقت داوری دوستاسو وابصاركم او طاقت دلی دوستاسو وختم على قلوبكم او مور لگئی بزرون استاسو بانی من اله غیر الله نسوک دی آجت روا ما سوا دا اللہ نا یاتیکم بی چرات لبوگی تاستا پدی انظر گرا کیف نصرف الآیات سرنگ بیانو منگ دلائل ثم هم یزدفون بیا دین اوڑی قل ورتو ایا ارائیتکم ایا فکر کڑے تاسو ایا فکر ندے کڑے تاسو انتاکم کچر تراشی تاسو عذاب اللہ عذاب دا اللہ باغتتن صفا او جارتن یاخکار بالاماتو حل یولکو نالا کئی الا القوم الظالمون مگر کم ظالمانو وما نرسل المرسلین او نرالی گمنگ اخبل استازی الا مبشرین مگر زیر ورکون کی ومنذرین او یرون کی فمن آمنا چاچی مان راولو و اصلحا و درست کاملو فلا خوف نبی یرا علیم پدی بانی ولا هم یازنون و نبی دی غمجن والذین کذبوا آگسان جی تکذیب کر بی آیاتنا فیتنو زمنگا یمسوم العذاب برسی دی تازا بما کانو یفسکون بسبب داغی چی دی فسکاو قول ورتو آیا لا اقول لکم زنوام تاستا اندی خزائن اللہ چه ما سر خزانی دا اللہ دی ولا عالم الغیب او نپویگ ما پا غیب بانی ولا اقول لکم زنوام تاستا انی ملک چه یقیناً زپرشتا ما ان اتبعو زتابداری نکوم الا ما یوحا مگر داغی چوئی کولشی الیا ماتا قل ورتو ایا حل یستوی العما ایا برابر دیڑندو والبصیر اولیدن کے افلا تتفکرون ایا تاسو سوچ نکوئی